ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بارلىق شەرقىي تۈركىستانلىق مۇھاجىرەتتە ياشاۋاتقان، بۇ داۋاغا كۆڭۈل بۆلۈۋاتقان بارلىق قېرىنداشلىرىمغا ئاللانىڭ سالامى، رەھمىتى، مەغپىرىتى، پەزلى كەرىمى، ياردىمى بولسۇن. كىشىلەر بىلەن ئاڭلىغان ھىدايەتۇللا ئوغۇزخان ۋەقەسى بار مۇشۇ. 22 كۈن بولدى يەنە بۈگۈن. 1-ئاينىڭ 28-كۈنى سەيشەنبە كۈنى ئىدى. سەيشەنبە كۈنىسى بۇ داۋاگەر بالا مەمەت داۋۇت قەشقەرلى. بۇ ئىككىسى بىر مۇھەممەد ۋە كىملىكتىكى ئىسمى داۋۇت قەشقەرلى. ئىسىم بىلەن بۇ بالا ئۆزىنىڭ ئىككى بالىسىنى، ئاندىن يەنە ئىككى قېرىندىشىمىز بار ئەمدى بۇ يەردە. ئېلىپ بىزگىچۇ ھىدايەتۇللا ئوغۇزخان توغرىسىدىكى، يەنى ئۆزىنىڭ سابىق ئايالى توغرىسىدا يېزىشقان خەتلىرى توغرىسىدا شۇ مەسىلىنى بىزگە ئاڭلاتتى. مانا ئاندىن بىز ئابدۇخالىق قارىم بىلەنچۇ، بۇنى ئابدۇخالىق قارىم بىلەن كۆرۈشۈپ، ئابدۇخالىق قارىمغا ئاڭلاتتىم. ئۇنداق بولسا، بىز ھازىر ھىدايەتۇللا ئوغۇزخان قېشىغا چىقىپ ئىستېپا بەرسۇن دېدۇق، دېدى. شۇ 28-چىسلا، شۇنىڭ ئۆزىدە. دېدىكى، مەن دېدىم، ئۇنداق بولسا، ياق، ئەتە ئۇ بالىنىڭ گېپىنى ئۆزۈڭلارمۇ، سىلىمۇ ئاڭلاڭلار، دەپ، بىزچۇ ئەتىسى ئالتە كىشىنى ئاڭلاتتۇق. ئالتە كىشى ئاڭلىدۇق بۇ يەردە. ئەمدى ئالتە كىشىنىڭ ئىسمىنى دېيىش لازىممۇ، لازىم ئەمەسمۇ؟ بۇ ئايرىم مەسىلە. بۇ چۈنكى بۇ جىددىي بىر ئادەمنىڭ ئىستىقبالىغا، ئائىلىسىگە، ئەۋلادىغا تاقىشىدىغان گەپ بولغانلىقى ئۈچۈن بۇنى مەن يالغۇز ئاڭلاپ ھۆددىسىدىن چىقالمايمەن. شۇنىڭ ئۈچۈن ئالتە ئادەم ئاڭلاپ، شۇ كۈنسى بېرىپچۇ ھىدايەتۇللا ئوغۇزخان جىددىي شەكىلدە ئىستېپا تەلەپ قىلىمىز دېدۇق. ھاسىل كالام، ئۇ كۈنسىچۇ ھىدايەتۇللا ئوغۇزخان ئەتە مەن كېچىسى تالاغا چىقمايتتىم دېدى، ھە، ماقۇل دېدىم. يەنى ئەتىسى، يەنە پەيشەنبە كۈنسى. ھىدايەتۇللا ئوغۇزخان سائەت 2دىن كېيىن، پېشىمدىن كېيىن چىقىپ، يەنە بۇ ئابدۇخالىق قارىم بىلەن ئاندىن كۆرۈشكەندىن، كۆرۈشۈپ بولغاندىن كېيىن ئاندىن بىز شۇ ئۇكام مۇنداق، مۇنداق بىر ۋەقەلىكنى ئاڭلىدۇق. بۇنىڭچۇ تەپسىلاتىغا كىرمىسەكمۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ گەپنى ئاڭلىغاندىن كېيىن بۇ گەپ بىلەنچۇ بۇ ئىش يۈرمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن سىلەر گۈزەل شەكىلدە ئىستېپا بېرىپ ئارام ئالسىلار دېدىم. دېگەندىن كېيىن ئاندىن ئالىمجان تېخىمۇ كەسكىن قىلىپ، بۇنىڭ باشقا يولى يوق. چوقۇم ئىستېپا بېرىلا. بىز ھەممەيلەنگە ماۋۇچۇ يامراپ كېتىدۇ، ھىيلە، دەپ ئالىمجان تېخىمۇ كەسكىن شەكىلدە شۇ دېدى. بىز ئالتە كىشىنىڭ ئالدىدىمۇ، ئالتە كىشىنىڭ ئالدىدا ھىدايەتۇللا ھاجىمنىڭ ئۇ بالىغا ئالغان، ھىدايەتۇللا ئوغۇزخاننىڭ ئالغان تېلېفونى بار بۇ يەردە. قالغان توردىمۇ قويۇپ تەينى. مەن ئىمكانىيەتنىڭ بېرىچە، ئۇكام، شۇنى سىلەرگە خەۋەرلىرىمنى قىلىڭلار، قېرىنداشلار. بۇنچىۋالا قىلماي بۇ ئىشنى تۈگىتىۋېتىش تەرەپدارى مەن. ھەر قانداقىڭنىڭ بېشىغا مۇنداق بىر كۈن كەلسە، مېنىڭ پوزىتسىيەم بۇ. ھېچقانداق چاغدا خىتايدىن ئىبارەت ما جىنايەتچى، ما رەزىل دۈشمەن قوشۇلۇپ قېلىشتىنچۇ مەن دىققەت قىلىمەن. شۇڭا مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللاغا ئەتىگەندە ئاخشام تەسبىھ ئېيتىمەن. مەن ئۆزۈم بىلمەستىنچۇ دۈشمەنلىرىمنىڭ، ئاللانىڭ دۈشمىنىنىڭ خوش بولاپ قالىدىغان بىر ئىشنى قىلىپ سېلىشتىنچۇ، ئى ئاللا، ساڭا سېغىنىپ پاناھ تىلەيمەن. بۇ ھەدىس بۇ. بۇ ساڭا كەلدى، ماڭا كەلدى دەيدىغان نەرسە ئەمەس. بۇ بىر خاتالىقنى، غەيرىي ئەخلاقىي سۆزنى، غەيرىي ئەخلاقىي كەلىمىنى قوللىنىپ، بىر كىشىنىڭچۇ ئايالىغا خەت يېزىش، ھىدايەتۇللا ئوغۇزخاننىڭ ماقامى، تۇتۇۋاتقان ئورنى، ئىنسانىي ۋە ئىسلامىي قىممەت قاراشلىرىغا، بۇ سۈپىتىگە تامامەن زىت، خىلاپ بۇ. بۇنداق بولغاندىن كېيىن بۇ سۆزنىڭ ئورنىنىڭ نەقەدەر ئېغىرلىقىنى ھېس قىلىپ بىز يەنە 2-ئاينىڭ 5-كۈنى سائەت 10دىن كېيىن ھىدايەتۇللا ئوغۇزخانغا تېلېفون ئېلىپ، ماۋۇ ئابدۇلقادىر ياپچاننىڭ شەخسىي كىشىلىك قارارى، سىلەر بارلىق ۋەزىپىلىرىدىن تامامەن ئىستېپا بېرىپ، ھەرەمدە ئارام ئالسا دېدۇق. چۈنكى بۇ ئىش ئۈچ كىشىنىڭ ئوتتۇرىسىدا، بەلكى ئىككى كىشىنىڭ ئوتتۇرىسىدا يۈز بەرگەن ئىش. بۇ پۈتكۈلچۇ مىللەتنىڭ ئورتىقىچۇ، ئومۇميۈزلۈك مىللەتنىڭ ماجىراسىغا ئايلىنىپ كەتتى. بۇنداقچۇ، ھەر قانداق بىر كىشىنىڭچۇ بۇنداق بىر ھەققى يوق. بۇ يەردە بۇ شەكىلدە تۇرۇشمۇ ئەخلاقەن، ۋىجدانەن، ئىنسانەن، ئىسلامەن توغرا ئەمەس. ھىدايەتۇللا ئوغۇزخان ئۈچۈن بۇ. ئۇ ھىدايەتۇللا ئوغۇزخاننى قوغدايدىغانلار بۇ شەكىلدە قوغدىساق بولمايدۇ. ئەمما بۇنداق دەپ، بۇ يەردە ھەقنى ئاستىن-ئۈستۈن قىلىش ھەققىمىز يوق. بۇنداق بىر ئەھۋال ئاستىدا، ھىدايەتۇللا ئوغۇزخان، ھىدايەتۇللا ئوغۇزخان پېتى قېپ قېلىش ئۈچۈنچۇ، بۇ شەكىلدە ئىستېپا بېرىپ، ئارام ئېلىپ، بىر چەتتە تۇرۇش شەرت. ئەمدى بۈگۈنكى نۇقتىغا كەلگەن چاغنىڭ ئۆزىدە، بۇ تېخىمۇچۇ ناھايىتى شەرقىي تۈركىستان مۇھاجىرەتتە ياشاۋاتقان خەلقىمىز ئارىسىدا جىددىي بىر مەسىلىگە، غەۋغاغا ئايلىنىپ كەتتى بۇ. بۇ ئاددىي مەسىلە ئەمەس. ھىدايەتۇللا ئوغۇزخاننىڭ شەخسىي ئائىلىسى ئۆزى ئۈچۈنمۇ، شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى ئۈچۈنمۇ، مائارىپ ئۈچۈنمۇ، بارلىق شۇ شەرقىي تۈركىستانلىق داۋا قىلىۋاتقان بارلىق قېرىنداشلار ئۈچۈن، بارلىق تەشكىلات ئۈچۈنمۇ شۇ ئېغىر مۇسىبەت بۇ. بۇ مۇسىبەتنىڭ يەڭگىل يولى ھىدايەتۇللا ئوغۇزخان مائارىپ ۋە شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى دەۋاتقان بۇ تەشكىلاتلاردىن تامامەن چېكىنىشىپ، چېكىندۈرۈپ، بۇنىچۇ يېڭىدىنچۇ ساغلام بىر پىكىر، ساغلام بىر كادرو ئۈستىگە، گۇرۇپپا ئۈستىگە قۇرۇلغان، رەھبەرلىك گۇرۇپپا ئۈستىگە قۇرۇلغان بىر شەرقىي تۈركىستان داۋاسىغا تامامەنچۇ 150دىن يۇقىرى ۋاكالەتلەر كېپىللىك قىلالايدىغان بىرچۇ گۇرۇپپىنى تەشكىللەپ، يېڭىدىن مېڭىش كېرەك دەپ قارايمىز. قارايمەن، قېرىنداشلار. ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن.